زندگی را داده معنا الهایت مادرم. السلام علیکم بیننده های شبکه شهنان، سلام میرسانیم به هر یکی شما. خوب هستید؟ صحت سلامت؟ من امروز در آمد رمضان در یکی از سلطان ماه ها هستیم. بگذار هر یکی ما بعد از رمضان، بعد از روزه را قبول کردن، خداوند عزیز از گناه هایی که کردیم پاک کند و مغفرت گرداند. هر یکی ما با نیت های کرده ما عملی گرداند. من امروز بیننده های عزیز ما آمدیم برای تبریک کردن مادر مهربان ارکینای خاله با جشن مولودی خجسته‌شان. امروز در روز زادروز این مادر مهربان که مادر پر از احساسات هستند، مادر خاکسار، دلیاب، مادر مهربان با یک حرفهای کلان سزاوار نام انسانی، همیشه در هر کجا بینیم مهرشان هست، در هر کجا بینیم یک انسانی خاکسارترین انسان هستند. بگذار زادروزشان مبارک باشد. و امروز از صمیم قلب، از تحت دل، از نام جماعت شهنان، از نام فرزندانشان، از نام شایرایتی، از نام عظمکه، از نام کلین پاشوهشان تبریک میگوییم و آن لحظه های خرسندی را پیشکش شما میکنیم. مانند هر روز و هر وقت با شبکه شهنان باشد که امروز نیز جشن یک سالگی علیشیر خردکک بوده است. آن را نیز تبریک میگوییم. کنی رفتیم. السلام علیکم مادران مهربان. امروز ارکینای خاله جشن زادروز داشته، شما تبریک می اومدیم. نزدیکتر هستیم. امروز مهمانان عزیز پیش از همه از نام خاله جان عزیز هر یک شما با خوش آمدید میگیم. برای خاندان و همه خاندان فرشته، همه خاندان فیض و برکت، همه خاندان مهربانش. در حقیقت ما از خورده میدانیم چقدر با کسی یاری دادن، با کسی یک چیز را با هم دیدن، این یک ثواب کلان بوده است. ما از خوردگی در دهات زندگی میکنیم تا حال از خانه‌شان آمده آب میبردیم یا که همین خاندان هر وقت میدر آمدیم یگان بار درها قلف نبود. چقدر که چهرهشان کشاد بود، یگان خیلی گپی بد را نشنیده. انسانی را میدانیم از خورده یک انسانی خاکسارترین زن دهه‌ای ما هستند. چقدر که زندگی پستی و بلندی ها داشته است، حاضر از نام عظمکه، از نام شایرایتی، از نام کلید پاشای خاندان و نویره شیرین شما تبریک میگوییم. گفتند که مادر جان من، مهربان ما، عزیز و یکا و یگانه ما، الها 120 ساله شوند، عمر دراز نصیبشان گرداند. خداوند کریم در دنیا چقدر که زحمت کشیدم بعد از امروز فقط راحتش را بینم، فقط در سر ما صاف سلامت و آبوی ما باشد. ما مادر ما دوست می‌داریم، از سر فقط برای ما لقمه حلال را به هم دیدن، برای ما سر و لباس تازه می‌کردن، برای ما هر چیزی که بود برای ما می‌کردن، خوب می بد می برای ما جانشان را فدا کردن. دوست می‌داریم مادر ما را. چرا که برای مادر مهربانم، برای زیباترین خلقتی خاندان ما رسانیم که آنبار دنیاده یشش باشقچه، آنبین تعریفی و مهرو باشقچه، کرزه هم که حتی تقصانی و زیاشقچه، آنبار حیاته یشش باشقچه. یشایده آنمز bizlarni o'ylab tunukun xudodan baxtimiz so'rab, onasiz qolganlar to'ymaydi yig'lab, ona bor dunyoda yashash boshqacha. Odamda martaba obro' bo'lsa ham, qo'lida millionlab puli bo'lsa ham, yonida otasi hayot bo'lsa ham, ona bor hayotda yashash boshqacha. Onalar doimo hurmatda bo'lsin, farzandim baxtini albatta ko'rsin, yetimlik dardini azobi qursin, ona bor hayotda yashash boshqacha. Yetimlik dardini yetim biladi, uning bu dunyosi bir kam bo'ladi, o'zidan o'tganin o'zi biladi, ona bor hayotda yashash boshqacha. Onangiz umriga umr tilayman.
bir umr tugalmas baxtni tilayman. Onasi yo'qlardan uzr so'rayman. Ona bor hayotda yashashi boshqacha. Onam bor Allohga shukr qilaman. Ularga ming bora ta'zim qilaman. Hozir Erkinoy xola to daromad shoiriyati guftamki albatta an hamin misrahoyi she'riро baroyi модари меҳрабони ман расонки ман мефахрам ки ин хел модари ғамхор ин хел модари хоксор дорам мефахрам ки модарам сиҳат саломат ҳастанд ҳеҷ вақт аз сари мо дур нашаванд ки мо ҳамчун офтоби зиндагиаморо гум мекунем ҳамеша дӯст медориму дар атрофи мо бошад мо дар хизмати модарам бошем имрӯз рӯзи хурсандӣ аст ва албатта дар ин рӯзи хурсандӣ боз як аламин хонадон аламин сулолаи давомчиашон Алишерҷон як сола шудаса якта қарсак занем ёни онаҷонашон ман наздиктар биёрем марҳамат Алишерҷонам монанди падарашон монанди бобоҳояшон як шофисери асир шуда ба воя расанд инсони некном шаванд пеш аз ҳама аз дилу дидаи мардум ҷои мегифтагӣ яке аз фарзандҳои фарзонаи оҳалику самарқанд шаванд имрӯз рӯзи зодурӯзашон аст чӣ хел ният кунем меарзад барои зодурӯз чӣ қадар суханҳо гӯем меарзад бигзор яке аз паҳлавонҳои номдори деҳаи оҳаликамон гардад яке аз он касбҳои некро ё милитсионер яке аз духтурми муаллими директорми банкирми ягон бачаи хуб шуда номи ҳами оҳаликаморо баланд кунад ҳозир ҳар баҳудори онаҷонашон хезану ҳамроҳи анами Алишерҷон ҳамроҳи бо набераҳояшон дар атрофи ҳавлӣ фақат рӯзҳои хурсандӣ багарданд имрӯз барои ҳамин Алишерҷони азиз мегӯем офтобаки ман шоми мо саҳар шуд кафтари сипе аз лоҳабадар шуд бархез бо ҳам якҷоя бошем ба кафтарон лона бипошем доми савоби худ бикошем афсонае ки хондам ба болинак барои хобу орому ширинат ҳақиқате буд аз зиндагонӣ то хубу бадро ту бидонӣ қадам ба роҳи бад намонӣ бигзор Алишерҷон калон шавад Эркиной хола дар тӯи арӯсиаш дар таги чимилик даромада саломномаҳоя хонда барои келинпошо аламин фарзанди азизатон дуоҳои нек кардан насиб кунад имрӯза рӯзатон муборак зод рӯзатон муборак бошад ҳозир дар дасти аъзамака мебинем ки як гулдастаи зебо барои модари меҳрабонашон якта қарсаки баланд занем агар худашон омода меспорад зод рӯз муборак марҳамат муборак бошад дар инҷо аксҳои зеборо тайёр кардан Эркиной хола фотосурат тайёр кардаги муборак бошад аз номи шоироитӣ бори дигар аз номи фарзандон дар инҷо тӯҳфаҳо тайёр кардан якта қарсак мезанем ҳамеша хотирмон бошад зодрӯз муборак ҳозир Эркиной хола ҳамроҳии аъзамакам ҳамроҳии анамин паҳлавони хонадон Алишерҷон ҳамроҳии вилоятигӣ ҳамаи мо наздикон ин набераша ҳама мо якҷоя шуда ман инҷо ба ширинӣ тайёр кардагӣ бигзор ҳамеша дар ин хонадон фақат овози анамхез суруд барояд овози задболаи гавҳора барояд овози гирияи кӯдак барояду ашки шодӣ бошад ҳеҷ вақт ашки ғамро набинад то тайёр кардани тортҳо мо аз меҳмонони азиз ниятҳои некашонро мешунавем ман дар ҳар кадом маҳфилу дар ҳар кадом чорабиниҳо рӯзҳои хурсандӣ меҳмон шавам агар албатта дар он ҷо ҳар намуди шахсиятҳо ҳастанд ҳар намуди вакилони базм ҳастанд ман дар ин ҷо мебинам яке аз он устодони азизи мо яке аз муаллимаҳои меҳрабон албатта меҳмони хонадон ҳастанд хоҳарон кӯдакон аввало ба ҳамаи шумо ташаккур ки лутф фармудед ман ҳам аз ин фурсат истифода бурда
دوگانم ارکنای را در این روزی 61 سالگی در این روزی خورسندیشان تبریک مبارکباد میگویم. و این آدم عمری دراز، رزق فراز و تمام خوشی های زندگی را تمنا میکنم. من ارکنای را همچون یک زن خاکسار، زن مهنتکش، در غم اندوه پرقوت در زندگی ناترسم میشمارم و میدونم. و این آدم همه وقت چلی که میگویم اول به انسان سلامتی، جسارت، عمر دراز و تمام خوشی ها برای شما و از این فرصت باید استفاده برده نبیرهشان که امروز و 1 ساله شده ایستاده است و را هم تبریک و تهنیت ها میگویم. چخیلی که میگویم فرزند این میوه انسان است، تحفه خداوند کریم است. این علیشر جان هم 100 ساله شده، عمر دراز بیند، رزق فراز بیند و تکیهگاه پدر مادر شد. ارکنای امروز روز فیروزتان مبارک شد. 100 ساله شده، حضور فرزندان، حضور نبیرگان خود را بگذارید. برآمد حاضر یک جای نیت کرده همین تارت و شیرینی رو میبریم. یک تا طرف مهمانا با نشان دیم که معلمه میبخشد یک تا خطاگیتون نیافتم 61 ساله شدن 16 ساله خواهجانی ما بگذارم خیلی جوان گردن و خیلی جوانیشون با چشم نرسد. یک تا خرسک زریم زاد روز مبارک. مرحبا کلید پرشان یک جای از زمکه فرزندان هم با ما شایرایتی این طرف. مرحبا زادروز مبارک. السلام علیکم. امروز زادروزی نبیره مبارک باشد. بگذارم خیلی در اطراف نبیره ها پروانه شده گردید، ایجا کسل نشده. حاضر یکتا اولم بار خالجانی عزیزی ما را بعد نبیره شیرین را تبریک میکنید. مرحمت. مهمانان عزیز، من از نام خودم از نام اهل عائلم و بیملام را با روز زادروزشان تبریک و تهنیت ها گفته و بیملام عمری دراز رزق فراز آرزومندم. میخواهم همیشه سر ما به ساق سلامت علیشر جان را با روز زادروزش تبریک گفته و علیشر جان هم صحت سلامتی را میخواهم. رحمت سلامت باشن. البته مهمان ها تبریک میکردگی باشن. Assalomu alaykum hurmatli mehmonlar va mezbonlar. Bugun yana meni singlim Erkinoydi. Tug'ilgan kuni ekan, uni 62ga kiribdi. Unga umr, uzoq umr, sihat salomatlik, bedard, beg'am bo'lib, shu nevaralarni boshqa bosh bo'lib yurishga umrini oxirigacha tilakdoshman. Yana buni nevaralari Alisherjon 1 yoshga to'ldi. Marjonaga uzoq umr, Alisherga uzoq umr, sihat salomatlik, katta yigit bo'lib ulg'ayib voyaga yetishga umrini oxirigacha tilakdoshman. Shularni boshqa bosh bo'lib yursin iloyim Erkinoy.
Assalomu alaykum mehmonlar aziz. Imroz rozi denizden erkinoytum diye böyle saat kadroya muri daroz mersi kharoz bile rozay dansa nevagotum baban shave sarbar shave salomat garde gapum hamin yoim alisharam saat kadroya. Rahmat. Yodam. Nagdaha. روزی خورسندی مبارک باشد. مرحمت نبیرش رو کاکلانی نازنینش رو کمتر میکنیم. مرحمت پریشی افتتام کنیم. مرحمت باباجان شما تا تبریک میکنیم نبره مرحمت السلام علیکم مهمونای عزیز من همیشه من نوراشون ایدراجنش و اوناشون من شاید با مردانه تبریک تنها میکنم بین اون دارو ریسک فراز چی اردو دوران نتون برسن نام وقته پدر مادر شما نام وقت سلامت باشن سری پدر مادری خودشون بیان همین نورسی منم کلون شوید پدر مادری خودشون اونش خدمت کردم
نبره‌هایشان دخترکان نازنین برای آقا جانشان و برای علیشیر جان شعرها تیار کردگی میخواهم آنها را گفتید یا نه؟ تیار بشما؟ این молодец بودسا کلیدی هر ملاقات مهری شاگرد و استاد پیر و برنا از آن شاه کلبه داستان آباد گرد زبان مردم السلام علیکم. السلام علیکم همدیاران عزیز، من از نام مادرم از نام اهل عائله به شمایان تبریک و تحسین مینامم. همیشه در پناهشان نگاه دارند. رحمت سلامت باشن. با تبریک میکردگی هستن می؟ خیلی نباشد. یک تا رسم میگیریم بعد از آن. من بیننده های عزیزی ما امروز در خانواده یکی از آن مادران مهربان در خانواده الکنای خاله مهمان شدیم. البته کمی باشد هم دل مادر مهربان را شاد کردیم. در حقیقت با زحمت مهنت های حلالشان فرزندهای اصیل را به روی رسانده بودیم که من امروز لایق این خیلی بزم شدم. بسیار هم خرسند شدیم در روز خرسندیشان ما اشتراک کرده. البته عمر دراز میخواهیم و البته علیشیر جان خردک که ما هم نیست کلان شود مانند پدرشان مانند باباهایشان مانند همین اولاد و سلاله یکی از نامبردارهای دهه و شهر سمرقند گردند. برای بیننده ها مانند همیشگی با ما باشید و البته با ما مراجعه کنید. با چنین کیفیت اعلا در خاندان شما مهمان میشویم. سلامت باشید. امروز که روزی جشنی زاد روز شما در زندگی خوب و خوشترین روز شما دوستان شما جمع شده در پهلویتان شادن از آن که روز فیروز شما دوستان شما جمع شده در پهلویتان شادند از آن که روز فیروز شما شادند از آن که روز فیروز شما زاد روز برایتان مبارک مبارک شادی همه جهان مبارک مبارک عالم همه در نظر چی زیباست چی زیباست این روزی نگویتان مبارک مبارک دل شادم از غم همه آزادم مایان همه دل شادم از غم همه آزادم تبریک شما گویم از بزم و طرف شادم تبریک شما گویم از بزم و طرف شادم زاد روز برایتان مبارک مبارک شادی همه جهان مبارک مبارک عالم همه در نظر چی زیباست چی زیباست این روزی نگویتان مبارک مبارک
باشه ما اهل هنر خواهیم خوشبخت زمان باشه در زندگی شیرین زیبا و جوان باشه در زندگی شیرین زیبا و جوان باشه امروز که روزی جشن زاد روز شما در زندگی خوب و خوشترین روز شما دوستان شما جمع شده در پهلویتان شدن از آن که روزی فیروز شما دوستان شما جمع شده در پهلویتان شادند از آن که روزی فیروز شما شادند از آن که روزی فیروز شما زاد روز برایتان مبارک مبارک شادی همه جهان مبارک مبارک عالم همه در نظر چی زیباست چی زیباست این روزی نگویتان مبارک مبارک